بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙینہوار ہے، 27 رجب المرجب، 28 جنوری دی تاریخ تے 18 ہے ماہواں دی تاریخ۔ میں ممتاز طارق تساں دے وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ ہک حادثہ تھئے ساݙے علاقے دے وچ، اوندی اپڈیٹ ݙسیساں، تفصیل ݙسیساں۔ کجھ اساݙیاں غلطیاں، عوام دیاں لاپرواہیاں، اے اڄ ساݙی ویڈیو دا موضوع ہوسی۔ تساں ویڈیو دے نال رہسو، لیکن چینل دے اتے آئے ٻیٹھو پہلی دفعہ، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کرݨا پیاں اڄ دی ویڈیو۔ کل ملتان دے وچ ہک گیس کیپسول، اے چٹے ٹرالر ودے ہوندن گیس چاتی کراہیں، ایندے وچ حادثہ تھئے، انڈسٹریل ایریا وچ میرا خیال ہے۔ ٻہوں سارا مالی نقصان ہی تھئے، جانی نقصان ہی تھئے۔ اللہ تبارک و تعالیٰ معاف کرے۔ اڄ اوہو سیم حادثہ ساݙے نزدیک کوٹ چھٹہ علاقہ دے وچ ہک مشہور و معروف پٹرول پمپ ہے، شنواری پمپ۔ پمپ کنوں نہ ڄاݨدے ہو تاں دوست ہوٹل شنواری کنے خوب واقف ہوسن۔ اتھاں چار ٹرالر کھڑے ہن، ایہے چٹے گیس والے۔ انہاں دی گیس لیکیج تھئی ہے، لیکیج دے بعد انہاں وچ بھا لڳ ڳئی ہے۔ بھا اتنی خوفناک ہئی کہ ݙیکھ کراہیں انسان ݙر ویندے۔ ہݨ او ویڈیو میں اتھاں شیئر نمی کر سڳدا یوٹیوب دی پالیسی دے تحت۔ تساں سوشل میڈیا تے ونڄ کے ݙیکھ گھنو، ایں ویلے ہاٹ ٹاپک ہے فیس بک دے اتے۔ کجھ انسانی المیے ہن جنہاں دے اتے میں اڄ ڳالھ کریساں، تساں غور نال میری ڳالھ کوں سݨسو۔ اساں لوگ بیسیکلی تماش بین ہوں۔ کتھیں کھلا پٹھا کر سٹو، اساں ایویں کٹھے تھی ویسوں، مکھیاں آلی کار کٹھے تھی ویسوں۔ حالانکہ اے چیزاں تماشا ݙیکھݨ والیاں چیزاں نہیں ہوندیاں۔ اے لوگ آہدن، ماہرین آہدن کہ اے ہک بم ہے، بم۔ اے جیڑھا کیپسول ہوندے چٹا ہیں والا، گیس پچاوݨ والا، چاوݨ والا، اے ہک بم دی حیثیت رکھدے۔ کہیں ویلے کوئی چھوٹا جیہاں حادثہ ٻہوں وݙا نقصان کروا سڳدے انہیں ذریعے۔ اللہ معاف کرے، اساں ٻٹ ݙیکھݨ واسطے جمع تھی ویسوں، ویڑھ ویسوں، اے سوچے سمجھے بغیر کہ ایندا نتیجہ کیا ہوسی۔ ہݨ لوگیں کوں اے پتہ کائنی کہ اے کتنی خطرناک چیز ہے، کہیں ویلے بھیانک روپ اختیار کر سڳدی ہے۔ اے بس وات پٹی کراہیں اݙیں ݙیہدے کھڑن، انہیں کوں کوئی پتہ کائنی۔ جیڑھے ویلے سیکنڈ دے 100ویں حصے دے وچ ایویں بلاسٹ تھیندے نا یکدم، پچھے نہ بندہ پچھوں تے ولݨ دا ہوندے تے نہ نکلݨ دا، بچݨ دا موقع ہوندے بندے کنے۔ تھوڑا جیہاں پچھوں تے ونڄو، احمد پور شرقیہ آلا سانحہ یاد کرو، 100 کنے زیادہ انسان سڑ کراہیں مر ڳئے ہن۔ ٹرالر ڈھٹھے تیل آلا، اساں بالٹیاں چا تے پڄ ڳیوں، اساں ٹین کنستر چا تے پڄ ڳیوں تیل پاوݨ دے واسطے، ولا تماشا ݙیکھݨ دے واسطے۔ کہیں بندے چھوٹی جئی غفلت کیتی ہے، سگریٹ پیندا کھڑا، او سٹی جو ہسی تے بھا ایویں ایویں بھڑکی ہے، اتنی جانی نقصان تھی ڳیا کہ ہک ٻہوں وݙا سانحہ ہے ساݙی تاریخ دے وچ۔ کیا ہے؟ صرف غلطی ہے، تماش بینی دے وچ اساں برباد تھی ونڄوں۔ ایسی صورتحال ہووے جتھاں کتھاں، اتھاں خاصی احتیاط کیتی کرو۔ اے تماشا ݙیکھݨ والی چیز نہیں۔ اتھوں دور چلیا ڳیا، محفوظ کیتا اپݨے آپ کوں۔ جان جیڑھی ہے، اے ٻہوں قیمتی چیز ہوندی ہے۔ ݙوجھا المیہ اے ہے کہ فیس بک ہووے، سوشل میڈیا ہووے، اساں جلدی خبر ݙیوݨ دے وچ بھل ویندوں کہ ایں ساݙی خبر دے اثرات کیا ہوسن، معاشرے دے اتے امپیکٹ کیا ہوسن۔ اساں کوڑی خبر چلا ݙیندوں۔ ہݨ میں سوشل میڈیا ݙیہدا پیاں ہمی، کوئی کتنی ہلاکتاں شہادتاں ݙسی پئے، کوئی کتنی شہادتاں ݙسی پئے، فلانا نقصان تھی ڳئے، فلانا نقصان تھی ڳئے۔ اے صرف لوگیں کوں آپ ݙو متوجہ کرݨ دی کوشش تاں تھی سڳدی ہے، ادروائز معاشرتی سطح دے اتے ایندے امپیکٹ کیا ہن، اے بغیر سوچے سمجھے ہر کوئی اپݨے حصے دی خبر شیئر کیتی پئے۔ یار، کہیں دا اگر بندہ اتھاں وسدے کولو یا ڳیا ودا ہا، انہیں دے اتے کیا گزرسی، کہیں ویلے سوچے وے تساں جیلے آہدو اتنی بندے شہید تھی ڳن، اتنی بندے شہید تھی ڳن، اتنی جانی نقصان تھی ڳئے، یہ تھی ڳئے، وہ تھی ڳئے، نہ کیتا کرو۔ تھوڑا جیہاں رک ڳیا، خبر دی تصدیق کر گھدی، آندی پئی ہوندی ہے تفصیل، ویٹ کرݨ دے نال سارا اندھارا سوجھلا اڳوں آ ویندے۔ بہرحال، میں تہاکوں مصدقہ خبر ݙیندا پیاں۔ مصدقہ خبر اے ہے کہ ہک 60 سال دا بزرگ ایں بھا دی لپیٹ دے وچ آ کراہیں جان دی بازی ہر ڳئے۔ ݙو ترے ریسکیو اہلکار جیڑھے فائر فائٹر ہن، او وی زخمی ہن معمولی، تے ہک ݙو بندے اتھاں موجود بندیں دے بھگدڑ دی وجہ کنوں نا زخمی تھئے پئے ہن۔ معمولی زخمی ہن، انہیں کوں مرہم پٹی دے بعد گھر بھیڄ ݙتا ڳئے۔ اللہ تعالیٰ معاف کرے، کوئی خبر ݙیندے ویلے سوچ سمجھ کے خبر ݙیوݨی چاہیدی ہے۔ ایویں ابہام نہیں پھیلاوݨا چاہیدا، معاشرے دے وچ بے چینی نہیں پھیلاوݨی چاہیدی۔ اے اساݙا فرض ہے، ایندے اتے کݙاہیں کوتاہی نہ کیتی کرو، لوگیں کوں پریشان نہ کیتا کرو، خوف زدہ نہ کیتا کرو۔ یار میں ہاں انسان، میں خاصی احتیاط کرینداں یوٹیوب دی فیلڈ اچ آ کراہیں۔ میݙے کولوں ہک غلطی تھئی جیڑھی میں اڄ تک اپݨے سینے دے اتے گھدی تے وداں تھیا۔ غلطی اے ہئی، میں اخبار جنگ دے وچ، جیڑھا پاکستان دا موقر جریدہ ہے، اوندے وچ خبر پڑھی کہ غلام رسول چھوٹو جیڑھا ہے او آزاد تھی ڳئے۔ میں ویڈیو بݨا ݙتی۔ ویڈیو جیڑھے ویلے ݙٹھی ہے نا، میݙا ہک دوست ہے پولیس دے وچ ایس ایچ او شپ دے اتے، او میکوں کال کیتی کہ ممتاز خان، ایں معاملے دے وچ بھل ڳئے ہو۔ میں کہیا جی سئیں۔ تساں اے خبر کتھوں آندی ہے غلام رسول چھوٹو چھٹ ڳئے؟ میں کہیا سئیں اخبار دے وچوں۔ میں اوکوں اخبار دا تراشہ ہی واٹس ایپ دے اتے بھیڄے۔ اوں آکھیا سئیں اے اخبار the mistake ہے، اخبار آلے تھوڑی جہی تحقیق نہیں کیتی۔ غلام رسول ناں دا بندہ ملتان جیل چوں چھٹے، لیکن او غلام رسول چھوٹو نہ ہا۔ انہیں چھوٹو لکھ ݙتے کیونکہ او مشہور فگر ہا، ایں واسطے انہیں چھوٹو لکھ ݙتے۔ تو تساں اپݨی تصحیح کر گھنو۔ یقین کرو، میکوں اڄ تک ایں ڳالھ دے اتے شرمندگی ہے، لیکن لوگ بالکل شرمندہ تھیوݨ چھوڑ ڳئے ہن۔ اے پرزہ جیڑھا ہا نا پھکا تھیوݨ والا، او انہیں اپݨے دماغ چوں کڈھ چھوڑے۔ ہݨ ایسے ایسے بدبخت ودن تھئے جیڑھے چار ݙینہہ کہیں مائی کوں ذال بݨائی رہ ڳن، ݙسی رہ ڳن، پنجویں ݙیہاڑے اوندے سر تے ہتھ رکھ کر، اے سئیں میݙی بھیݨ ہے، اے سئیں میݙی بھیݨ ہے۔ ہݨ ایجھے معاشرے دے وچ کیا تساں آکھ سڳدو، کیا سمجھ سڳدو، لوگیں کوں آکھݨا کیا چاہیدا ہے؟ یار، اللہ کوں جند ݙیوݨی ہے، اے خوف و ہراس نہ پھیلایا کرو، غلط خبراں نہ پھیلایا کرو۔ جیڑھے ویلے میں ویڈیو بݨیندا پیاں، ہݨ روڈ، انڈس روڈ ہے جیڑھا، اے کھل ڳئے۔ پہلے ایں روڈ کوں بند کر ݙتا ڳیا، بھا دے خطرے دے پیش نظر کہ کوئی نقصان نہ تھیوے، مسافر گاݙیاں یا کوئی آدمی نہ ٹپے، اتھوں کوئی وی مس ہیپ تھی سڳدا ہے۔ اللہ تبارک و تعالیٰ معاف کرے۔ اطلاعات ایہے آندیاں پئن کہ ہݨ بھا دے اتے قابو پا گھدا ڳئے، صورتحال ٹھیک ہے، پٹرول پمپ کوں نقصان نہیں پہنچا۔ بہرحال، ہک سانحہ تہاکوں تفصیل ݙتی ہے، میں اپڈیٹ کیتے میں۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے تے کل ولا ملسوں ہک ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال یار میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔